دروت ءُ پرمہریں سلام منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں۔ من شمئے کستر صابر رحیم۔ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا نوکیں سوتانی بابت ءَ سرپدی دیاں۔ آسمی بلوچ ءِ نوکیں یک سوتی ءِ بابت ءَ، ہمے حساب ءَ شبیر باکری ءِ ہم نوکیں یک نازینکی ءِ بابت ءَ، ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وشتواریں گشندہ انور رحیم ءِ نوکیں پیتبند، بزاں کہ پیتبند 10 ءِ بابت ءَ سرپدی دیاں۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دست بندی کناں، اگاں شما مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکن ات ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن ات، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ، جی ہئو، انور رحیم ءِ نوکیں نوار، بزاں کہ پیتبند 10 زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت، وشملہ پروڈکشن ءِ نیمگا چہ۔ ءُ اے نوار ءِ نام انت زیمر ءِ ماہکان، ندر پہ وحید بولان ءُ گلزار صالح ءِ ناما۔ ءُ انور رحیم ءِ نوکیں نوار، بزاں کہ پیتبند 10 ءِ تہا شمارا 10 سوت دست کپیت۔ اولی سوتے نشتگاں شپ ءِ نیما، لال محسن ءِ شعرے، انور رحیم ءِ طرزے۔ دومی سوتے زیمر ءِ ماہکان، مبارک قاضی ءِ شعرے، وحید بولان ءِ طرزے۔ سیمی سوتے پدا بدار نگرہیں، نثار یوسف ءِ شعرے، عمران حیدر ءُ انور رحیم ءِ طرزے۔ چارمی سوتے چوکاں استار تئی، منظور بسمل ءِ شعرے، پذیر ءُ انور رحیم ءِ طرزے۔ پنچمی سوتے شکریہ شکریہ، منصور بلال ءِ شعرے، انور رحیم ءِ طرزے۔ ششمی سوتے لڈے لڈے، حفیظ کچکول ءِ شعرے، گیدی طرزے۔ ہپتمی سوتے عشق سسی کتا، عارف عزیز ءِ شعرے، شاہجان داؤدی ءِ طرزے۔ ہشتمی سوتے دردی کتا مارا، جمیل عابد ءِ شعرے، جمیل عابد ءِ طرزے۔ نومی سوتے زلپ بتکاں گلنی، لقمان امداد ءِ شعرے، انور رحیم ءِ طرزے۔ ءُ آخری ءُ دہمی سوتے من وتی ملکا، سلیم فدا ءِ شعرے، چوگان ءِ طرزے۔ ءُ انور رحیم ءِ نوکیں نوار ءِ تہا زیمرکار انور رحیم ءُ جاوید نیاد، بینجو نسیم علی، استاد طالب، ردم نسیم علی، عارف حضور، بانسری خادم حسین، مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان تربت۔ ءُ اے نوار ءِ تہا تعاون کتگ چراگ کمیونیکیشن پشکان، شوہاز میوزک سینٹر گوادر، حمل میوزک پسنی، جی جے کمیونیکیشن تربت، الشوہاز کمیونیکیشن گوادر، سنگار میوزک سینٹر گوادر، مہر الیکٹرانکس پسنی، سنج کمیونیکیشن پشکان، اے بی میوزک بلیدہ، ریاض رحیم کمیونیکیشن بلیدہ، زروان میوزک پسنی، ایران موبائل ایران، سیلان پروڈکشن چربندر، جے ایس کمیونیکیشن وشبو پنجگور، نوید موبائل چابہار، عابد موبائل کمیونیکیشن تربت، عبدالرحمان آزاد کمیونیکیشن جیونی۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ، جی ہئو، آسمی بلوچ ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت، وشملہ پروڈکشن ءِ نیمگا چہ۔ پل سالونک عتیق مختار، سوگات عید، شاعر عنایت سلیم۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ شبیر باکری ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت، وشملہ پروڈکشن ءِ نیمگا چہ۔ پل سالونک عتیق مختار، شاعر عنایت سلیم۔ ءُ اے درستیں سوت شمارا وشملہ کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت۔ ہمے وڑیں دگہ ویڈیو ءِ چارگ ءِ واستہ مئے چینل ءَ الما سبسکرائب بکن ات ءُ گیش سرپدی ءِ واستہ باسط فراد ءَ گوں رابطہ بکن ات۔ باسط فراد ءِ موبائل نمبر 00989379570294۔